ھۆرمەتلىك ۋەتەنداشلار، ئەمدى سىلەر بىلەن بىر ئىككى جۈملىدە مۇھاكىمە، ۋەتەنداش. بۈگۈن چىسلا 2023-يىل 5-ئاينىڭ 4-كۈنى، ھەپتىگە پەيشەنبە. مۇھاكىمە دېگەندە بىز يۇقىرىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ۋە شۇنداقلا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئىككى نەپەر دۆلەت رەھبىرىنىڭ سۆز مەتبۇئات ئەركىنلىكى كۈنىدە، يەنى بۇنىڭدىن 30 يىل بۇرۇن بەلگىلەنگەن، بۈگۈن 30 يىل توشقان خاتىرە كۈنىدە، يەنى 5-ئاينىڭ 3-كۈنى بايانات ئېلان قىلىپ، سۆز مەتبۇئات ئەركىنلىكى قانۇنى توغرىسىدا ناھايىتى چوڭقۇر پىكىرلىك باياناتنى پۈتۈن دۇنياغا تاپشۇردى. يۇقىرىدا بىز كۆرۈپ ئۆتتۇق، ۋەتەنداش. بىز ئادەتتە كىشىلىك ھوقۇق، كىشىلىك ھوقۇق دەيمىز، بۇنىڭ تەگى-تەكتىدىن ئېيتقاندا زادى نېمە، ۋەتەنداش؟ كىشىلىك ھوقۇقنى بىز ئابستراكت تەكىتلىمەيمىز، ئۇ كونكرېت بولۇشى كېرەك. كونكرېت بولغاندا نېمىگە ئاساسلىنىدۇ؟ مەسىلەن، قويايلى، سوئال قويايلى. كىشىلىك ھوقۇق نېمىگە ئاساسلىنىدۇ؟ سەن دەسلەپ تۇرغان زېمىن كىمنىڭ؟ ياكى ئۇيغۇرىستان مۇستەملىكىمۇ ۋە ياكى خىتاينىڭ تېررىتورىيە تەۋەلىكىدىكى بىر پارچە زېمىنمۇ؟ بۇ ئېنىق بولۇشى كېرەك. سەن ئۆزۈڭنىڭ زېمىنىدا تۇرۇپ، سەن ئۆزۈڭنىڭ ۋەتىنىدە تۇرۇپ، گەپ قىلىش ھوقۇقۇڭ، سۆز قىلىش ھوقۇقۇڭ، ئىدىيە يارىتىش ۋە ئىدىيەنى تەرغىب، تەشۋىقات قىلىش ھوقۇقۇڭ بارمۇ يوق؟ يوق. چۈنكى سەن بۈگۈن ئۆزۈڭ دەسلەپ تۇرغان زېمىن ۋە تېررىتورىيەنى مېنىڭ دەپ ئېيتالمايسەن، ۋەتەنداش. چۈنكى ھازىر بۇ زېمىن، بۇ تېررىتورىيە خىتاينىڭ مۇستەملىكىسى. خىتاينىڭ مۇستەملىكىسى، خىتاي رۇخسەت قىلغان دائىرىدە، خىتاي ماقۇل دېگەن دائىرىدە سەن ھەرىكەت قىلالايسەن. سەن سۆز سۆزلىيەلەيسەن، ئىدىيە، پىكىر ئاڭلىتالايسەن. خىتاي رۇخسەت قىلمىغان دائىرىدە سەندە بۇنداق ھوقۇق يوق. چۈشەندىڭمۇ، ۋەتەنداش؟ شۇڭا بۇ يەردە بىز ئېيتىۋاتقان كىشىلىك ھوقۇق ئىنتايىن چوڭقۇر مەنىلىك ئالاھىدە ھوقۇق، ۋەتەنداش. ئەگەر كىشىلىك ھوقۇق ساھەسىنىڭ ئانىسى يا كىشىلىك ھوقۇق ساھەسىنىڭ جان تومۇرى ھېسابلىنىدىغان سۆز، مەتبۇئات ئەركىنلىكى ھوقۇقى بولمىسا، سېنىڭ باشقا ھوقۇقۇڭنىڭ ھەممىسى ئابستراكت، ئېغىزدىكى ھوقۇق ياكى خىيالغا ئايلىنىپ كەتكەن ھوقۇق ياكى خىيالغا ئايلىنىدىغان ھوقۇق، ھوقۇق ئەمەس. مەسىلەن، بىر دەپتەرگە بىر قەغەز يېزىپ، ما ھوقۇقنى ساڭا بەردىم دېگەندەكلا بىر ھوقۇق. مەسىلەن، خىتاينىڭ ئاساسىي قانۇنى ئاتالمىش، جىنايى ئىشلار قانۇنى ئاتالمىش. مەسىلەن، جىنايى ئىشلار قانۇنى بىلەن ساڭا زەربە بېرىدۇ. لېكىن ئاساسىي قانۇن بىلەن ساڭا بەرگەن ھوقۇق نېمە؟ ئۇ قەغەز ئۈستىدىكى ھوقۇق. ئۇ كىتابىي ھوقۇق. ئەمەلىيەتتە سېنىڭ، ھەر بىر ئۇيغۇرنىڭ ھېچقانداق ھوقۇقى يوق. چۈشەندىڭمۇ؟